Me gotin îca we emme suwerul ma'siyetu suretu nîne asasen. Ava te ew tê yanlış e. Tamam. وأما الصور الحسية والخيالية فيفتقر ملاحظة النفس أجزاءها Am فتفتقر feteftakiru. Am feteftakiru. أجزاء لها Hı. جزئية متباينة الوضع متقارنة للهي... لهيئات غريبة ماضية ديجا فيفتقر لأن يكون رسمها ورشمها في وضع وقبول انقسام. آه مثلا. Ne? Tamam mı? Evet. جواب ياد دبي أدم أما الصورة الحسية والخيالية. سورة حسي سورة خيالي خيالي جي tabi خيال حسيات يعني. دار کی دیتیا افراد پاری کی العجب بعقل خود راوی داره اطراف دی کرن. Tamam. فتفتقر ملاحظة النفس أجزاء لها. Ha. ملاحظة نفسي ملاحظة جزئي وبكه. Yani mülahaza kerin muhtaç balçı ve feteftakiru mülahazatü nefsi. وتفتقر ملاحظة النفس أجزاء لها أو أجزاء جزئية متباينة الوضع. Tamam. أجزاء جزئية يعني هل حبكي دجيكي دايا متباينة الوضع Tamam. دانينا وانجي ديشكي مثلا شعب بنيري بوز بنيري دف بنيري هذيك دجيكي دانينا Bele bele. Kerem ki. مقارنة لهيئات غريبة مقارنة جبوهي هنكي هيئات غريبة ماضية. هيئات غريبة مادية مقارنة جبوهي هنكي هيئات غريبة مادية رانا هيئات وان تعرف هيئتاوي آيري آ بوز قلة آ دف قلة نظام أوا جو قلة هفدو دريجة جو فلان أوا. Mene. فيفتقر أما الصور الحسية والخيالية تفتقر ملاحظة الناس أجزاء Seyda إلى أن belki. يكون ملاحظة النفس أجزاء لا إلى أن يكون رسمها ورشمها. Tamam. رسم وان فهم وقت تدبيل بشعبتها Ah. ورشمها Ah. رسم وان فهمت؟ يعني رسم وقتي أنا بجا رسم ورسم فرقنا بيننا ليجا أبانك يفتقر إلى أن يكون رسم ورشم. Reşm. ها؟ Ya reşm. مقوي أنا بيجا. Evet tamam. يعني برسم أبا رسم أبا. Tamam. تمام mı؟ Tamam. ليجا أن يكون رسم ورشم في ذي وضع وقبول انقسام ذي وضع كده يعني دجي كده خدي وضع ده يعني ده ده مكانه كده ده Yani gerek و يعني كذي وقبول انقسام قبول انقسام كاري تقسيم بكي افيا تعفي راسي افيا تعفي تشب افيا بوز افيا قوي افيا نمشي افيا قولي جوري افيا قولي جيري افيا برنامج كتي يعني bele. أقول أقدم كي أواد أدبم لما فرغ تمام أقول لما فرغ من بيان امتناع حلول الصور المعقولة من بيان حلول الصورة المعقولة في الجسم وما يتبعه وقتك بالا بوي بيان امتناع حلول طيب شو مشغول اليوم؟ Kerem ki Yazullah valla millet de yetişe. دري ولا دري؟ Tamam mı? لما فرغ من بيان امتناع حلول الصورة المعقولة في الجسم وما يتبعه دن مسألة برد امتناع صورة عقلية. Evet. ممتنع صورة عقلية د جسم ده بوات طبيعي جسم ده وقتك بيان ذاك اذا ممتنع اجا بين بيان كر وجوب حلول الصورة الحسية والخيالية في جراح تكون ممنوعة سورة معقولة جسم دابا سورة خيالية وحسية أود دابا أود جسمي دابا كما ليتم الفرق بينهما يفرق ما بين الصورة الجسمية. Û evê eqliye çê bibe û yê xiyaliye. Tamam o zaman. Oldu mu? Evet. وذلك ev ya hasıl bir sabit de çima? لأن إذا أحسسنا بوجه إنسان mesela. Ah. Mesela Çabi Ahmed nehert. Tamam. أو تخيلناه يا مثل شعب أحمد خيال كر فلا بد أن يلاحظ النفس أجزاء له أجزاء أحمد را متباينة متباينة الوضع دانين أوان دقشكه مقارنة لهيئة مغربة ومتباين أجزاء أن يلاحظ النفس أجزاء متباينة الوضع مقارنة لهيئة غريبة مقارنة جبهتك غريبة يرى براوس مادية أو غريبة جي مادية يعني جسمة يعني مادية يعني. مثلا العينين. حتى التعبي ويد التعبي نرى والأنف البوزي نرى والفم الدفي نرى. فإن صورة عين اليمنى تعبي راسي تدرك في مادة وجهة مادة وجهتك إلى تدركرني لم تحل اليسرى فيها. فيهما. فيهما. آه. آه. لم تحل اليسرى فيهما. التعبي كبي دوي مادة و دوي جهتي دانينه. يعني راست كده آلي كده ام شبه آلي ده يعني آلي ده يعني بمادة و سورة كده جهتك دانينه. مادي جاب آيدية جهة جهة ملك. وكما تعبي راستي وشبي متباينان بالوضع. يقدر راسته يقدر شبته. وأيضا عيني وطبيعة آه. كونهم على بعد مخصوص بينهما. طبيعي جاب آيدية. كونهم على بعد مخصوص ها؟ يعني شهاب شعب بينهما ما بين خدجي ما بين هدي دجي آلالخ هي. هر هر وكون إحداهما في جهة من الأنف. وكون إحداهما في جهة من الأنف. من الأنف غير جهة أخرى. غير جهة الأخرى. أه. یک آلی کی پوزدایه ایدنی که آلی جدید پوزدایه. تمام. إذا فهم متباينان كونهما على بعد مخصوص بينهما وكون إحداهما في جهة وهو على في جهة ماضية تقارنهما. هيئات غريبة ماضية تقارنها. تمام. تقارنها يا تقارنهما؟ تقارنهما. لوزا مقارنة بهدو جهتات جهة راس وجهة چپ. تمام. وتلك الملاحظة. تمام. بملاحظة بذي الشكل وتلك الملاحظة تفتقر لأن يكون رسمها الحسي ورسمها الخيالي. مالي. رسم من رسمها الحسي دقت بك؟ يعني رسم دابر حسي يعني قوة برشعواد بيني. مالي. ورسمها الخيالي والرسم جاي مثلا تواوي دي اجات باشة خيالاوي كي. ها تمام. او يا ما جا رسمه. تمام. أن يكون الرسم الحسي والرسم الخيالي في ذي وضع وقبول انفصام. تمام خوش. وقبول انفصام بشيء مادي. أي بشيء مادي. أي بشيء مادي. خوش تمام هرا. تجا بدقة جو رسمه الحسي رسمه الخيالي. رسم الحسي كيه؟ والرسم هو الأثر اللاصق بالأرض. يعني هيكله. تمام. هيكل فوترافة فوترافة سيدة فوترافة. رسمه الحسي بالأرض تبيجي. إيه والله راسم. تمام. ورسمها الخيالي أو في وضع وقبول. ورسمها الخيالي في ذي وضع وقبول انقسام. شو كويس والرسم هو الأثر اللاصق بالأرض وهو المحسوس أولى لأن الحس وهو المحسوس وهو بالمحسوس أولى. أو لأن الحس إنما يجد آثر الشيء. بدقة وهو بالمحسوس أولى الرسم بمحسوس ده لايقه. تمام. كما لأن الحس إنما يجد أثر الشيء. تمام. حس التلاويل بينا وأن لا أسرع يشوف العدد بيا شيء ضرباص بيا لينجي ويش فلاني بينا. والرسم. Huwa el-xetmu. Ew çi ye? Anî ihdasa Resim weka muhurkirin e. Û tu awa mor dikî îza wî di erdê. İş ey yahdusu min at-tabai fi şey'i min at-tabai fi şey'i ellezî tubi'a aleyhi. Seyda yani ihdasu naqş ellezî yahdusu min at-tabai fi şey'i ellezî tubi'a aleyhi. Yani ihdasa naqşi İbare xudkarî yani ew ibare müteneyeke bir dakika. الذي يحدث من الطابع في الشيء الذي طبع عليه. والرسم والختم عن إحداث النقش الذي يحدث من الطابع في الشيء الذي طبع عليه. ولذلك يسمى اللوح الذي تختم به البيادر رسما. Tamam. والرسم هو الختم. Tamam. يعني والرسم والختم إحداث النقش الذي يحدث من الطابع جمهوري طابع في الشيء الذي طبع عليه. ولذلك يسمى اللوح الذي تختم به البيادر يعني أو كاز يا تخدك تختم كنه لسر البيادر يسمى رسمه. Beyadir şey. Alan yani. Beyadir alan. Ha. Ew alana ku tabe mühür serê çêdibe navê wî datînin reşim. Ve hewe bil xiyalî ewla. Çima bil xiyalî ewla? Lienne suweraha mundabi'atun fil xiyalî. Muntabi'atun fil xiyalî min tabi'in ku ve hewe el mudriku bil hiss. Mane. Suwerê suretê wê di xiyalê da çêkirine. من طابع وهو بالخيل لأن صورة منطبعة من طابع وهو أو طابع المدرك بالحس. معنى المدرك بالحس. معنى طابع المدرك بالحس. مدركة حسية. إمارك طابع مدركة حسية أو يجي بحس كخيالة دمكي بخيال دا أولاد. وفي قول الشيخ دا أواهي دقوتناوي دا ملاحظة النفس للصور الحسية والخيالية. تمام. بيشيرا قلت أما الصور الحسية والخيالية فيفتقر ملاحظة النفس أجزاء لها جزئية متباينة الوضع متقارنة مقارنة لهيئات غريبة ماضية إلى أن يكون رسمها ورسمها في ذي وضعين. هذه ملاحظة نفسية ملاحظة جبو سوري حسية وخيالية هذه يجب. يعني حسية وخيالية هذه حسية. تمام. يعني هر دوی شوانه دگو هر دوی حسینه. هر دوی حسینه بگویم. آره چونکی د مکان دا د ماده کی دا دگیره خود دگیره نامله. یه Oldu ya bu. Yani tasrihen ev kavli bi tasrihen bi idrak. Ve fi kavli şeyhi tasrihun. Ve fi kavli şeyhi tasrihun. Tasriha bi idraki nefsi laha. Juan suretara ويظهر منه بطلان قول من ادعى عليه لسر شيخ إنه الشيخ لا يقول بذلك. دبي الشيخ نابج كفاني هاني نابج حسين. أنا جاي خيالي راح حسي نابجه. أول دبيجه من. واعتراض الفاضل الشارحي. تمام. أن الصور العقلية في النفس الجزئية ليس بمجردتين أبيا مكرر وقد سبق ذكره. مشغول بري قوت براسه. صورة عقلي؟ صورة عقلي نفسها جزئي دا نب مجردة قوتيه أبيا بريشي درباس بيه. ما جواب فيها داي. تمام. بس فيها. ماله؟ قوله. ماله؟ لو صح أن صورة العقلية مجردة عن اللواحق لكان كافيا في بيان تجرد النفس، لأن حينئذ نقول كل حال في متحيز فهو ذو وضع، وكل ذي وضع فليس مجردا عن اللواحق، والصورة العقلية مجردة فهي ليست بحالة في متحيز. وقوله أو ليس بقدح في الحجة. ليس بقادح، ليس بقادح في الحجة المذكورة. وقوله ليس بقادح في الحجة، تمام، ليس بقادح في الحجة، تمام. نعم. لو سعى نفسة العقلية مجرد عن لواحق بيشن لكان كافيا في بيان التجرد النفسي أم يكون نفس مجردة. شما لأن حينئذ نقول كل حال متحيزين فهو ذو. لو سعى أن صورة العقلية مجردة عن اللواحق سام بيش صورة عقلية لا لكان كافي في بيان تجرد النفس، وبصورة عقلية لا حق بيتن ويقف دم النفس صورة عقلية دم لو حق بيوجد. بله. لو سعى لأن حينئذ ويقف نقول بيجن كل حال في متحيز. بله. هر حال كي دمكان كي ده. تمام. يكون مكان كي ده فهو ذو وضع. بله. وكل ذي وضع فليس مجرد عن اللواحق، ذو وضع لواحق وجهنا. راست. وضع محل ده. والسورة العقلية مجردة. تمام، السورة العقلية مجردة. فهي السورة العقلية ليست بحالة في متحيزه. تمام. قوله لو صح أو ها فليس بقادح في الحجة المذكورة. دليل مذكور ده وأن السورة العقلية أفيا كافيا في بيان التجرد النفسي، أفيا ضرر نادفيا. ليس بقادم في الحجة المذكورة، لأن صحة الحجة على مطلوب لا ينافي صحة حجة أخرى عليه. صحة دليلك لسر مطلوبك منافي، وصحة دليلك دنكاج أخرى لسر مطلوب زرالينينه يعني. يعني دليلك يا دليل كادشي كاري بيني زراليتنا. يعني دليل هوي فلان به يكادشي بالي بوي دليل بزراليتنا. بله بله. والشيخ أورد تلك الحجة أيضا سواء كنت في الدوار أورد في أكثر كتبه حتى المختصر الموسوم بعيون الحكمة تجي وارد كريه. حتى المختصر شيء أوردها، حتى المختصر الموسومة بعيون الحكمة دوي درج قوتين. أورد تلك الحجة أيضا في أكثر كتبه حتى المختصر الموسوم بعيون الحكمة دوي درج بعث كريه. شما لكنه أوردها على وجه أقرب ما أخذ مما ذكره هذا الفاضل. لكن وارد كي ده نشتر أقرب ما أخذه جوي ما يكوي فاضل ذكر كي جوي ده نشتر، يعني عبارة جوي ده خوشتر تفهم كرني. وذلك أنه أوردها هكذا. صنف أوها وارد كريه. قلت الصورة العقلية ليست بذوات وضع. سورة عقلي ذوات الوضع نين، الصور العقلية قدية وضعين. يعني المكان صورة عقلية رتنية. وكل حال في جسم فهو ذو وضع. هل تكي جسمك أو جسم جرد به وضعوي. خوش عندي والله خوش فيها قطن بريكو سورة عقلية وضعه وانتنا وكل أبيكو جسم باجي خوي وضعه تمام راحته. وإنما اختار هنا الحجة المذكورة التي هي قولنا إلى هذا أو ديلش ما ذكرها المرتسم بالمعقول الواحد ليس بمنقسم. والجسم منقسم. شو يعني؟ معنى المرتسم بالمعقول الواحد يعني تبي بيا تك معقولك يا مرتسم ايكو تي رسم كرن تعريف كرن بالمعقول الواحد. ناوي معقول واحد ما ناي تقسيم كرن. والجسم منقسم جسم شي تقسيم كني ديما معقولة واحد جسم لنا. نينا بله. كما وإنما اختارها أنها العجة المذكورة هي قولنا لاندراج وجوب كون الصورة الخيالية جسمانية تحتها على وجه أظهر كما شرع. تحتها. من لاندراج وجوب كون الصورة الخيالية جسمانية تحتها. بلوك بني چه؟ أبي خيالي تكبه بني حسي. بله. على وجه أظهرت سروجeki daha açıktır kema işare ileyk çaku müsannif işaret kiriya bale el murtasimu bil ma'kul el vahidi leyse bimunqasimin vel cismu munqasimin vel cism munqasime murtasimi bil ma'kul yani ek tarife bi ma'kuliyet واحد بيكرني نا منقسمة وقتا كنا منقسمة أو منقسمة دم صورة خيالية منقسمة جسمانية. بله. وأما احتراده المستفاد من شيخ أبي البركات. بله. تمام احتراده أو احتراده وياك المستفاد من شيخ أبي البركات. يعني اعتراض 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 ذكاء أو يجي أبي البركات قلتيه. أبي اعتراض وأن الهيولى غير ذات حجم. تمام. وقد حكمتم بانطباع الجسمية والمقدار فيها. وندبي هيولا ناخذ حجمه. تمام. ودبي جسم ومقدار هيولا ديه. تمام. وشو شكل؟ الجسم ومقدار هيولا ده وتكل لازم يخو كتشبه ذات الحجم بيجري. مالي. لما لا يجد انطباع المحسوسات في النفس؟ ما دام ده هيولا ده هيولا انطباع جسم مقدار ده هيولا ده هيولا جي كنا عقلية يعني تشكي شيننا كما ندرس انطباع محسوسات ده نفسي ده نفسي يكتب معنوية. نعم. فالجواب اف. نعم. فالجواب عنه جواز برفي احترازي وأذى أن الهيولى إنما تتحصل موجودة ذات وضع بذلك الانطباع. هم هيولى أنجا تتحصل موجودة يعني قبول وجود هبون الخدكة حال كون ذات وضع بذلك الانطباع. بذي انطباع يعني انطباع جسمية مقدارية تيدا هذا. هو يعني إظهار هبونا خدك. demek ki nefsu heyula jeb ayrın ha. والنفس لا يجوز أن تسول ذات وضع البتة. نوما هيولا جب ayrın. يبدو أيضا. قوله هب يعني تمام قبول. هايدي نعم هب معنى هايدي سيدا. هايدي أمبيجن أن ما ذكرتموه يقتضي كون الصورة الحسية والخيالية جسمانيتان. هب قبول أن ما ذكرتموه يقتضي كون الصور الحسية والخيالية جسمانيتان. أم ببيجن. هب بمعنى هايدي يا الجبر خدا خبر ناظم. هب تمام قبول. نا نا بني از آنش حالم از غلام سيدة يقوم. هم بمعنى هايدي تجي ليه بني رجع هم بمعنى هايدي. تجي ليه نريد بني هب kıpırdamak, harekete geçmek. Ha, haydi. Farz etmek. Bak farz etmek. Takdir avay yani farz etmek. Farz etmek. Tamam kabul avay ama adi avay. Aynı şey. Vallahi Hep farz etmek. Varsaymak. Tamam. Ez te ew nîşan kamara qebûlê gere heviya ji derdatina. Wa dibe hev ferzê. Seyda hem besairu esra'a neşita. Acele kira. Bene hem nev'i muzri'an intebe isteykaza. Ew tul hebbe dinêrî ev ya hebe heb. Beş dideye. Vallahi heba. Hebbe hebbe dinêrî ev ya hebe ha. Lewkê binêre şta bêjim li tewakkuyê binêre. Dibê heb farz etmek, varsaymak, Tamam. Farzdaki tutkuyu ava bu manayı ya. ya. Nema wî tune haydi kerem ke here hoş. Kerem ke. Ez Tamam. mesele fahm dikim. Mesele zeme ma brab qad haydi zona. هب أن ما ذكرتموه يقتضي كون الصورة الحسية والخيالية جسمانية. Haydi em bêjin bira wisa belê. لكنه لا يقتضي كون الوهمية جسمانية. صور حسية خيالية جسمانية أما أذيا ناخذك وهمي جسماني به. Tamam. فالجواب جوابي موضح. أنهم لم يتمسكوا في ذلك بهذا الحجة بل بغيرها. Ha. Ku وهمية جسمانية به دلیل نگرتنه بلکه به başka هنکی دلیل دفع خو گرتنه. Ha, wê bêjin çi? Ki ew delil wan jî evin. Ha. الوهمية إنما تدرك معنى المحسوس كعداوة هذا الشخص من حيث هو كذلك ولا أن شك أن إدراك معنى المحسوس يتوقف على إدراك المحسوس ومدرك الصور المحسوسة لا بد أن يكون جسما. Tamam. تمام mı? Estağfurullah Allah gayret. وإيانا وإياك. أماكن الفصل 18. Öyle ya.